آنکھوں کا رنگ، بات کا لہجہ بدل گیا۔ وہ شخص ایک شام میں کتنا بدل گیا۔ کچھ دن تو میرا عکس رہا آئینے پہ نقش، کچھ دن تو میرا عکس رہا آئینے پہ نقش، پھر یوں ہوا کہ خود میرا چہرہ بدل گیا۔ قدموں تلے جو ریت بچھی تھی وہ چل پڑی، اس نے چھڑایا ہاتھ تو صحرا بدل گیا۔ کوئی بھی چیز اپنی جگہ پر نہیں رہی، کوئی بھی چیز اپنی جگہ پر نہیں رہی، جاتے ہی ایک شخص کے کیا کیا بدل گیا۔ آنکھوں کا رنگ، بات کا لہجہ بدل گیا۔ وہ شخص ایک شام میں کتنا بدل گیا۔ حقیقت جان کر ایسی حماقت کون کرتا ہے؟ بھلا بے فیض لوگوں سے محبت کون کرتا ہے؟ بتاؤ جس تجارت میں خسارہ ہی خسارہ ہو، بتاؤ جس تجارت میں خسارہ ہی خسارہ ہو، بنا سوچے خسارے کی تجارت کون کرتا ہے؟ ہمیں ہی غلط فہمی تھی کسی کے واسطے، ورنہ ہمیں ہی غلط فہمی تھی کسی کے واسطے، ورنہ زمانے کے رواجوں سے بغاوت کون کرتا ہے؟ باتوں باتوں میں بچھڑنے کا اشارہ کر کے خود بھی رویا وہ بہت ہم سے کنارہ کر کے۔ سوچتا رہتا ہوں تنہائی میں انجام خلوص، پھر اسی جرم محبت کو دوبارہ کر کے۔ جگمگا دی ہیں تیرے شہر کی گلیاں میں نے، اپنے ہر عشق کو پلکوں پہ ستارہ کر کے۔ دیکھ لیتے ہیں چلو حوصلہ اپنے دل کا، اور کچھ روز تیرے ساتھ گزارا کر کے۔ ایک ہی شہر میں رہنا ہے مگر ملنا نہیں، ایک ہی شہر میں رہنا ہے مگر ملنا نہیں، دیکھتے ہیں یہ اذیت بھی گوارا کر کے۔ اپنی تصویر کو آنکھوں سے لگاتا کیا ہے، ایک نظر میری طرف بھی تیرا جاتا کیا ہے۔ میری رسوائی میں وہ بھی ہیں برابر کے شریک، میری رسوائی میں وہ بھی ہیں برابر کے شریک، میرے قصے میرے یاروں کو سناتا کیا ہے۔ پاس رہ کر بھی نہ پہچان سکا تو مجھ کو، پاس رہ کر بھی نہ پہچان سکا تو مجھ کو، دور سے دیکھ کے اب ہاتھ ہلاتا کیا ہے۔ ذہن کے پردوں پہ منزل کے ہیولے نہ بنا، ذہن کے پردوں پہ منزل کے ہیولے نہ بنا، غور سے دیکھتا جا راہ میں آتا کیا۔ اس بار ایک اور بھی دیوار گر گئی، بارش نے میرے گھر کو ہوادار کر دیا۔ بولا تھا سچ تو زہر پلایا گیا مجھے، بولا تھا سچ تو زہر پلایا گیا مجھے، اچھائیوں نے مجھ کو گناہ گار کر دیا۔ 2 گز سہی مگر یہ میری ملکیت تو ہے، 2 گز سہی مگر یہ میری ملکیت تو ہے، اے موت تو نے مجھ کو زمیندار کر دیا، اے موت تو نے مجھ کو زمیندار کر دیا۔ کشتی تیرا نصیب چمکدار کر دیا، اس پار کے تھپیڑوں نے اس پار کر دیا۔
वक्त की तरह थे तुम, लेकिन कभी मिले ही नहीं। इश्क में नाकाम हुए हैं, जिंदगी से नहीं हारे। इश्क में नाकाम हुए हैं, जिंदगी से नहीं हारे। जिंदगी रही तो यार भी बहुत, वफादार भी बहुत। दिल वहां उसका लग गया होगा, दिल वहां उसका लग गया होगा। उसने मुझको भुला दिया होगा। अब तो लोग भी ताने देने लगे हैं मुझे, अब तो लोग भी ताने देने लगे हैं मुझे। अपना था जो तेरा, वो गैर का कैसे होगा। जिन्हें हम बेपनाह चाहते हैं वो हमसे पनाह चाहते हैं। तुझे 1000 बार देख कर भी जी नहीं भरा, हर बार दिल ने कहा सिर्फ एक बार और। सुनकर तमाम रात मेरी दास्ताने गम, सुनकर तमाम रात मेरी दास्ताने गम। बोले तो सिर्फ ये कि बहुत बोलते हो तुम। शब हिजर की सख्तियां कोई उससे जाके पूछे, तेरी राह तकते तकते जिसे सुबह हो गई। बहती हुई आंखों की रवानी में मरे हैं, कुछ ख्वाब मेरे ऐन जवानी में मरे हैं। रोता हूं मैं उन लफ्जों की कब्रों पे कई बार, जो लफ्ज मेरी शोला बयानी में मरे हैं। कुछ तुझसे ये दूरी भी मुझे मार गई है, कुछ जज्बे मेरे नकल मकानी में मरे हैं। इस इश्क ने आखिर हमें बर्बाद किया है, हम लोग इसी खोलते पानी में मरे हैं। कुछ हद से ज्यादा था हमें शौक मोहब्बत, और हम ही मोहब्बत की गिरानी में मरे हैं। कब्रों में नहीं हमको किताबों में उतारो, हम लोग मोहब्बत की कहानी में मरे। ते कीती जिउंदियां खिदमत ना मापियां दी, मोया ढोंग रचावण दा की फायदा। पहले कोल बह के दुखड़ा फोलिया नहीं, ओ पिछो रोण कुरलावण दा की फायदा। साह हुंदिया भुख ना प्यास पुछी, बादो देगा चढ़ावन दा की फायदा। सफदर जिंदे मापे ना गए राजी, ओनू मक्के वाल जावन दा की फायदा। ते चलो चली दे मेले विच लोकी आंदे जांदे ने, मोया नू खुश करन लई पर पर मिट्टियां पांदे ने। जिउंदियां साड़न तन दा लहू थे, मगरों दीवे जलांदे ने। ओ बंदा मरिया भुख दे नाल ते अजर लई देगा पकाउंदे ने।